ما رواں مرچی سیٹھ ءِ دکان ءَ یار۔ سیٹھ ءِ دکان ءَ رواں مرچی چیز میزے چاراں، بلکہ گپت ما دوست بہ یار چیزے منا را۔ سیٹھ ءِ دکان ءَ چیز میزے گراں۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ چے حالے بھائی؟ الحمدللہ، ما وشاں۔ تو چون ئے؟ بیا، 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 بیا۔ شر اتکے تو، بیا۔ ہاں۔ ہاں۔ ما یک منتگ ما کارے بیتا۔ کارے استے منتگ نا۔ چے کارے بگو؟ اڑے کارے استے، ما پورا صدر، ٹاور، لیٹ ہاؤس، سجے چیز پٹتگا، لیکن منارا اے چیز نہ ملگیں بھائی۔ چے نہ ملتا؟ مشکے چوک؟ نہ، بلکہ تئی کرا بھائی تے نا میں چیز۔ چے تو چیزے ناما بھی تو گر۔ چیزے ناما ترا بکشا۔ آؤ۔ منا فوٹو کاپی کننگی۔ چے فوٹو کاپی کننگی؟ تو چونے ہبرے؟ منی سمجھا ہچ بھی نہیں کہ چے فوٹو کاپی کننگی۔ ترا حال دے گے، حال دے گے ترا رما۔ آؤ۔ چپلی منی گور زت کے۔ یکتا گاری، یکتا ہشی۔ چہ فوٹو کاپی کا دو نہ برائیں یہ دیاں۔ تو چے گاجلی کو منی سمجھا نہیں آت، کمے آرام سرا بگو۔ آرام سرا گوشا۔ اشی ازیر، چہ فوٹو کاپی کا دو نہ زیرا گور زت کا رما دیاں۔ راستی پادے چپلے۔ آؤ، شی لفٹ کپے بکن۔ لفٹ کپے شی ہما فوٹو کاپی بکنا۔ آؤ۔ دوی جوڑیاں پدا دیا اودا۔ اے گجو والا چپل ترا لیٹ ہاؤس نہ ملتا۔ اے سنا والا دکان ادا پر رے۔ ستگا اودا بھی نہیں، دو بھی تا نہیں۔ گڑا اے چپل دور دے۔ فوٹو کاپی کنی شی ہنی گت کے اتوار بازار چے مرچی پیری۔ نہ تو منا یک ہبرے بگو۔ ہاں، بگو۔ تو مرچی چپلے آرتا۔ ہاؤ۔ صحیح ہے؟ باندا تو دگی چیزے کارے۔ من لوگا نانے ایر کن کے تیچ نے۔ باندا چی پرشت کی تیچے کارے؟ وہ ظاہر ہے۔ شما نشتے کے تا چیئے دا؟ نہ، یہ دا مشین تو کا آپ بھی بھی۔ نہ، یہ دو درکے۔ بلیچی۔ یہ دو درکے۔ ابا تو منی گلا دماغا صحیح نہیں، میں چپلا مشین تو کا چون مان کنا۔ آ گرمے چیزے، لبڑے چیزے، آپ بھئی۔ تو اشیا بر موچی، موچی نہیں کرا یار۔ موچی دو شن چوکا۔ پیسہ بدے نا، پیسہ ہی ملک ہے تو کا۔ آؤ۔ سجے چیز دو بیاں۔ تو بھی دو بے۔ تو برو کاسی کرا، نی بچا چی ترا چو ڈکی جا نا، ترا بھی دو کن۔ منا اے والا دو نکن، چپلا دو کن، پدا ما جلدی رواں۔ فی الحال بھائی جان، یک ہبرے ترا بگوشاں، زار مگر۔ نہ، ما چیز ادا ما کاغذے چیز نے، کاغذے چیز، کاغذے چیز۔ ادا ما چوشی چیز ہستے فوٹو کاپی کنا۔ ہاں۔ اے لبڑے چیزاں نا ما فوٹو کاپی نہ کنا۔ اشی دو کاں تو یار دیر بیگے منارا۔ جلدی بکا پدا ما رواں نا۔ چہ دو کنا؟ آؤ۔ بابا، اے دو نہ بھائی، تو چپلا زیر۔ اے چپل دا دو نہ بھائی۔ سوب سرے مالے ما دکان پچ کتا۔ ہاں۔ اگا یک گراکی بھی نیتکا۔ پہلا تو شمی گونے چپل درتے گئے اتکے، اللہ خیر بکا، تو شیا بر۔ تو ہمیں کا پیسہ زیرے زیر، من ترا دیاں پیسہ، چہ لیکن دو بکن۔ اچھا، تئی 20 روپیے چپلے گونا استے نا، ما وتی لکھ روپیے مشینا سوچاں۔ اے چپل ما دو بکنا۔ آؤ۔ تو برو شیا بر چیا، اے چو چپل چو ہلکن، چے دو گبا چو سکا جنانے نا۔ تو گب ٹپ ٹپ بیتے۔ من ترا پیسہ دیاں۔ پیسہ نہ لوٹی بابا، اے منی مشین ہے، تو شیر چے گنا مشین سمجھتا چے؟ برو بابا، ایشی موچی ہے کرا بر۔ زار مگر اے چیزا۔ دور دے گی منارا۔ دور دئیے یا سوچیے یا لنگے یا بدی یک پاد والے را ترا ثواب ملی۔ بڑا صحیح ہے۔ او ابا، اشیا چو، چو، چو شی حرکت مکان تو چو چیا کنے؟ صحیح، برو۔ صحیح، میں رو گیا۔ کا چپل آرتا، چپل ہے دا، چپل وا آپ بھی وا۔ اے عقل نہ ورگے۔ اتکا چپلے آرتگی سجیں ٹیم خراب کتی۔ انچنے مردم۔ ارے، ارے، ایرکاں، ایرکاں، ارے، ایرکاں، دزی کنگا تو انچو۔ ایرکاں، ادا بیا۔ چے بیت بھائی جان؟ ما گوزن واسلین نا، دزی نیتگوں، ما گو واسلین۔ چیا؟ واسلی میں جنگے جگہ استاد ترا ہمیں جگہ ملتا؟ انا کمو جانا۔ اے واسلیم نیا۔ اے چی ہے لالا؟ اے زندگی ہے نا۔ تی نکا چے جلا بھی نشتگاں۔ اے چی ہے؟ انا تو بگوئی چی ہے؟ اے وہ روگنا۔ اے سپائیں روگنا۔ تو سپائیں روگنا؟ ہاں، چن تو کا یک کچرے بھی مان نہیں۔ اے میں پاڑے علیحدہ دے دکانا ملی سپانے ہاں۔ آئینی منا خبر نہیں بابا، پکی اے سپائیں روگنا۔ اچھا، ماما تاجو کے دکانا ملی ہمیں روگنا۔ ارے کوام تاجو، کئی تاجو، اے سپائیں روگنا، اے پنجابا چے آرتگاں۔ تو چن تو کا ملاوٹ نے۔ تو کدی پنجاب شتگے؟ دست مست اشکاں تو ادا کا ایر کا، ایر کا ڈبے اودا ایر کا۔ کمو جانا نا۔ بابا اے روگنا، من ترا گوشگے روگنا، اچھا ایر کا گناہ ملی تے۔ گڑا تو منی کارے بکن۔ کئی لوگ پروشگی بگو۔ اے نا لوگ پروشگی نہیں۔ ہاں، دزی کنگی؟ مزن دزے لگا ترا دیما چی؟ شما ہرچی کہے کاراں نہ گوشے منی کارے بکن، کارے بکن۔ یار، ما باز قسم مجبوراں، باز کلے منی کسانے کارے بکن، تو کنے آ کارا؟ ما نشتگوں تا کارے کنگا۔ اڑے بس صحیح ہے، نی تو کنے۔ ہاں۔ اچھا، مننگے، ہاں؟ تئی نہیں، تئی نہیں، ترا گنوک مکان مننگے، مہربانی۔ تو اشیا چوکا نا، منی چک سجے روچ گروی قسمے خدا ہے۔ شی منا اشیا بدے، ما اشکے میں توتا چارا۔ انی تو اشیا چوکا، اشیا دو بکا، یکی متی چکا دیا، میں توتا چارگے واسطہ، یکی ما وت ایر کنا۔ ہاں۔ جلدی جلدی سے پچ کن۔ منا کندگ بھی پیدا کے، منا گروگ بھی پیدا کے۔ تو گرا گرو، اشیا پچ کن۔ نا، یہ موبائل چیئے گی؟ یہ موبائل جو ہستے نا، اوپو ہے کمپنی ہے، A5s۔ ارے اوپو آ تو بل، یہ موبائل چیئے گنا بنتا؟ یہ چیئے؟ یہ من کہتے پشت شی فائبر ہے استاد۔ پلاسٹک ہے نا؟ فائبر ہے، فائبر ہے۔ پلاسٹک ہے نا؟ نہیں تو بگو، شی میں دا ایر بکنا۔ یہ آپ نہ بھی، یہ آپ پلاسٹک نہیں، آپ بھی۔ ہاں۔ آپ نہ بھی۔ اگر میں ایر کو، اگر یہ آپ بھی چی گارنٹی کئے زیری؟ یا ماشی برا۔ اے وتی 1800 موبائل ء گونا من لکھ روپیے چیزا برے تو؟ بھائی جان، 1800 نہیں، 32,000 ہے گے۔ پھر بھی 32,000، چلو میں 40,000 جنا۔ یہ چکرے گے انگا بھی تو بچا لالا، مطلب چیشا تو شیئر اڑے دو بیکا قسمے میں سک مجبور، مطلب 30,000 دیں۔ 30,000 آ نا، ایرانی 30,000، پاکستانی 30,000 ترا منا دیا۔ گونی پر کنے کارے چی؟ یا ایرانی 30,000۔ دو کنانی نا؟ او دو کنی۔ تو ہمدا اوشت؟ مطلب کہ مشین کاراں دومی ہے۔ میں، او تو برو۔ ادا نندگے مکان، دکل مکلاں برے چے؟ ما دزے و نیا تو منا ہر بار بے عزت کنگے لالا۔ اڑی؟ تئی ارادہ منا صحیح نہ لگ گئے یار۔ یا چیا؟ ما چیک کنگے، ما گراں۔ پہلے ای کارا بکن، رنترا گر۔ اے امبے چٹنی آ؟ نزان، اڑے لنک نزان۔ نزان، نہ مشے پچ کنگے، پچ کنگا تو بل، زاناں چو کچک ڈائریکٹ پچ بکنانی۔ اے نزان۔ اڑے مشین بھی آئیے سٹ نہ کتا نا۔ زان، اڑے زان، زان۔ اے موبائل دو کنگی نا۔ دو۔ پورا ہمشی جاڑ در بے آیا۔ واش و پن ہے یار۔ ہاں بابا، اے تئی موبائل ہے؟ اے فوٹو کاپی بیت۔ بس، بس۔ برو، برو۔ پیسے ہیں بیار۔ نہ، لوگ دپا کائیں نہیں۔ اے فوٹو والا کجے؟ آو ہمشے یار۔ ہیلو بھائی جان، اے۔ ہاں، پونے جنا، پونے۔ ارے، اے پون نہیں۔ یہ گڑا چیئے؟ یہ کسانے فریج ہے جی؟ کسانے فریج نہیں۔ نہ، ترا چے لگ گئے؟ آرتا بیارا، آرتا بیارا، لوگا چی؟ مطلب چے کنے آرتا؟ فریج ہے نا کسانے؟ فریج نہیں تو بل دگے کاراں، تو وتی کارا بگو یار۔ ارے شرے تو یاد دا یار۔ ہاں۔ چا گندگا کہیں؟ تاوے؟ اڑے منگی۔ اے۔ اے مانا؟ یہ سیلفی کیمرہ چالو ہے؟ اڑے گیلری رو۔ یہ فٹبالر ترا خبر ہی نہ کہیں۔ کی نام یار یاد ہے، کنواں، کنواں، کنواں نا، کنواں۔ پوگبا۔ پوگبا۔ ہمیں کوگا میں بال کا درے ہے؟ پوگبا فرانس والا، مانچسٹر والا ہے بھائی، پوگبا۔ ہم کارا درا نشتا۔ اڑے پوگبا فرانس ٹیم والے میں ڈنے ملکا۔ اڑے لیب ہے، ہر جگہ لیب ہے، منا چکارے۔ بلے کئے چیئے؟ پوگبا فٹبالر ہے نا، نام اشکتا۔ ہاں۔ بلے انگت من ذہنا نہیں آئے گئے۔ مفت خدا نہ کنگے۔ اڑے پوگبا۔ ہمیں پادے گونا لیب کن۔ انا، اے نیمر میسی نے دستے گوما گول دے۔ اے بھی پادے گوما لیب کنا۔ یہ تو چے کنگی ترا؟ یہ پوگبا ہے نا؟ تو بار بار چی نام چیا گر گئے؟ انا مدر دوستے پوگبا ہے نا؟ چیا منا پیز مدارن؟ او، او، پوگبا ہے۔ پوگبا ہے نا؟ او۔ نی بچا منی ایشی مل لگے گما باز منی خواہش ہے۔ پوگبا گما یک رندے بہ مل۔ گڑا دارا برو چی گنا مل من ترا داشتا؟ نہ، نہ، ترا برا پورا ہوشتا۔ پوگبا منی منا ملگی۔ تو نی چوکا۔ یہ موبائل ما ترا دیش پوٹو حاضر۔ یہ پوگبا اشی توکا چہ کش۔ دومیا۔ اللہ زانے تا چماٹے باغے رستا۔ ایشی پوٹو کاپی کنی کشی نا۔ بیاری۔ اے کوپگا۔ درائی تی گنا ملک لوٹی۔ اے چون کنگئے تو؟ اے گوشگے تی باز مزنے پینا، متی گنا ملک لوٹاں۔ موبائل ادا چپور، اے ملگی پو ایشی چا، ادا مان دئی نا۔ اڑے شوم، اے خراب بھی چے چیک ما۔ کشی یار، منی باز کلی یک سیلفی کشی، پتا ٹپ کا پتا تو کاری دی۔ نئے کوپ گئے کہیں ایشی پتے طاقتے ادا پتری۔ پت تک مرو پوگبے۔ فرانسا نشتا باز پیسہ لگی ٹکٹ ایک قطرہ ما گوش گیا۔ پوگبے توار کا منا اچ نہ لوٹی پوگبے شت کچ کش۔ فوٹو کاپی کنی۔ یک چیزے ہستے۔ کوپ گئے کہیں شیے نام۔ شیے ترا مستے شی جندہ من ترا کاراں دیاں۔ نشتگے جاگہ۔ بیاری، بیاری، بیاری۔ یک کشے۔ پوگبے واسطہ مرچی کنا۔ بیاری، بیاری، جلدی بیاری۔ شاشی ہے، یہ تو من نی زوم کو مچی صحیح چار گیا۔ ہاں۔ اے نفیس۔ اے پوگبے نام نفیس اصلی۔ نا پاکستان اتکا نا مسلمان بنتا۔ یہ پوگبا نیا ہے، چیئے سیوڑے، سیوڑے ریلا کائے گئے، چی آوازی تو بدئی۔ بیا، بیا، بیا پاکستانی کوبا، بیا۔ پوگبا کائے گئے، پوگبا کائے بیا گئے۔ کوپگا، بیا۔ پوگبا، چما بندہ چما۔ تو چما چیا بندہ، امپریس مارا لیبا اتکے چی شی۔ ابے، یہ کہیں؟ ادا بچار۔ اڑے، یہ مائک ٹیسٹ نے رنگے یار۔ ارے بابا بھائی جان، دا بچار، کوئی فرق نہیں، پونز، بروان، پیشانی۔ کوپگا چم منچو گوات نے۔ تکلا نی رار واجی کے لیفٹ رائٹ کو تا۔ یہ رنگ نہیں یار، پوگبا ہے یار۔ اڑے تو کم صحیح بیچاری، بیچا پوگبا رنگی۔ بالکل پورا سیم ہے بیچاری۔ اڑے شے چم ہم بند انت کرو، وابا چے پاد اتتا یار، یہ پوگبا۔ وابا چے پاد نہ کتا، یہ رایا ٹونسا لائی کتا اتکا دکانا۔ ایشی تو چے چے کوالٹی ہے؟ شی تو چونے کوالٹی؟ مطلب گارنٹی میرنٹی یاد کہ یہ خراب بھی چے گارنٹی؟ تو زانا مارکیٹ پاپی گڑی ہے گرگا اتکگے چے؟ گارنٹی بہ دے۔ ایشی کوئی کوالٹی مولٹی پیسدار، مطلب ایڈ میڈ پیسدار ہے۔ پوگبا ایڈ سک جان۔ ابے، تھوڑا پیاس ٹکرے چی؟ من دستا زورت۔ واہ، ای پوگبا من اصلی لگ گئے۔ گڑا چے چے؟ ہاں؟ اے پوگبا کسان نہیں کدا؟ وا چے کسانے، ترا چے برزے وا، من تو دو ایشی دیما جالے۔ بریے؟ آ برانی رے۔ چکا منٹے واسطہ، چکا گھنٹے واسطہ؟ ہمیشہ واسطہ۔ بریے؟ آؤ۔ تنخواہ دئیے؟ اے چلا شرم پراٹھے پچگا برگے ہیں، چے بابا، تنخواہ منی دئیے؟ کرا کار ہیں۔ 15,000 ماہی دے گئے۔ دراصل منی کیت میں تستا نہ، شما کیتے بچا۔ ای پیم کانا استار نہ کانگی مانگی نہ ہے۔ پوگبا ما پائدہ منظور ہے؟ چستا۔ گڑا برو۔ برے پوگبا برے۔ اے پوگبا مفتا داتی دے۔ آؤ بری بری۔ چونی ابھی کار نہ کا سجے روچ وپتا ہمدا، ابدا لیٹ تا سجے دکانے برکت برتگی۔ بری بری۔ جلدی کا، جلدی کا، جلدی کا، جلدی کا، شے فوٹو کاپی کا۔ اڑے چی یہ تو ریپ گانے جنگا اتکگے چی چون مردم کا؟ جلدی کا، جلدی کا، فوٹو کاپی کا۔ کم سے کم آرام سرا تو بکا مردم تو سٹے مردم دل ملتا دور داتا۔ چی یہ؟ فوٹو کاپی کنی جلدی، جلدی، جلدی کنی، من کنی۔ گت کنی۔ ہاں، شے گت کو۔ چی یہ شمارا، شما ہرچی مردمی پیدا کہ چو تکڑے چیا؟ تی نیسیا پدر؟ ہاں۔ یکے ات چپلا دو بکن، یکے ات موبائلا دو بکن، یکے ات ہمیں کگے پکی چیے، ہمشی رندات کا۔ چی یہ شمارا؟ ما پتارا گو یہ چوشی دکان من پچ مکان مدے، چوشی چیز منی واسطہ مکان، لیکن پتے سمجھا نیت۔ شما چو کنے؟ ہاں۔ یہ دکان ہے نا؟ ہاں۔ شما سنبھالے۔ ما روگیں ادا چے، ما رواں پتا توار کنا کایاں۔ یار چوشی دکان، اچھا۔ چونے مردم کایاں۔ ابے، یہ وہ سوتک۔ اے، اے، ادا بے، ادا بے۔ یہ چیئے آواز ہے یار؟ تو گدو، گدو پہ نا استی چف۔ یہ چیئے آواز ہے یار؟ اناسی تو کو نمبر مان بہ گیا۔ لمبر، ابے، یہ پشتا چی دوت دے گئے۔ اڑے سگریٹ مشکو کش گئے یار، بیچاری۔ ادا مشکو کجے تو مشین سوتک چے؟ سوتک؟ ما رو گیا ساتھ۔ سوتک نا۔ ہاں۔ تو چی کو تو زیرو بار بار جا چے؟ ابھی سے ہم چوشین سوت۔ ما صرف افسوس کت کنا گڑا ما رو گیا ساتھ تو نہیں۔ اے تو میتی بیتا افسوس کنے، تو پیسے کائے پر کا؟ ہمیشہ مشین سوت، مشین سوت، ہمیشہ مشین سوت، نہیں، کہہ نہیں، کواش اڑے، کواش۔ اے کوپ گئے زنا پتے طاقتے دکا۔ اے گارنٹی۔ اپنی دگے دا نہ سالے با۔ تاو زنا پاپی گڑیا دوتو کے گرگا اتکے گئے تے۔ السلام علیکم گلے چاروکاں، باز باز شمے ما منت واراں۔ جو مرچی ما تے فوٹو کاپی والے کرا، مرچی شوٹ ما کتگے۔ بے شک شمارا باز مزہ کئیتے۔ شما من چینل را سبسکرائب کنے، لائک کنے، ما شمے باز باز منت واراں۔ صحیح ہے؟ بازے مردم ہستے من گونا ملگ لوٹی، انشاءاللہ آئین گونا ما ملے وتی، وتی چانے والے گونا۔ باقی ارسلان بھائی مچی دکان اتکے شوٹ کتگے۔ اے منی چینل بارے چیزے گوشی تے۔ ارسلان بھائی باز شرے ماشاءاللہ چینے فوٹو کاپی والے۔ ماشاءاللہ سے ان کا چینل اچھا ہے، ایف جے مووی، جو ان کو چینل کو سبسکرائب کریں، لائک کریں، شیئر کریں۔ ہمارے پاس فوٹو اسٹیٹ ہے اور بچوں کی فوٹو ووٹو بھی بناتے ہیں اور یہاں پہ ہر قسم کا کام ہوتا ہے ہمارے پاس۔ اچھا، یک خبرے ما بھی کنک لوٹاں۔ جو انی ما ریپ شو، آئی مین ریپ سانگ میں اتا ڈارک اسٹریٹ چینل، ڈارک اسٹریٹ چینل میں ریپ سانگ اتا، آیا بھی ضرور چیک بکنے، کمیونٹی پوسٹا ما داتگی، ٹپسی نسل، ٹپسی نسل داتگی اور جلا ما ڈسکرپشن یہ لنک آ دیں، کیو بی سرے شوٹ ڈائیں چینل ڈارک اسٹریٹ، آیا بھی بچارے سبسکرائب بکنے ڈارک اسٹریٹ اور مارفر فلم سا بھی سبسکرائب بکنے۔ شپ دن کمے ورس یہ بلیبل۔ اینالوگ انو دسو منی ڈیجیٹل۔ سکول کرے جاہل ایسا ہے یہ پرنسپل۔